السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا، أن يكبروا، إسرافا وبدارا أن يكبروا، ومن كان غنيا فليستعفف، ومن كان فقيرا فليأكل بالمعروف، فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، گوں وتی مزن و کسان و گوں وتی دانا و ہوشیاریں سراں، امید انت کہ وتی زند ءِ ڈبہ و بڈ و بارا پہ سلک و سامان چست کنیت و بڈ کنیت و وتی منزل ءَ بریت و سر کنیت۔ یتیمانی گپ بوگا۔ اگر کسے کہ یتیم ءِ کفیل و مستر انت، گڑا ہما کس کہ یتیمانی دلگوش داروک انت، آیانا اللہ ءَ ذمہ ءِ سرا دات۔ وابتلوا الیتامی، اے یتیمیں چکاں وتیاں، اشاں وقتاً پہ وقتاً دائم ہر وقتا چکاس ءِ تہا آران کنے، چکاس گران کنے اشاں۔ چیئے چکاس؟ ہوشیاری و سرپدی ءِ، نیک و بدے تمیز ءِ، شر و گندگ ءِ پرک و پیر ءِ۔ اے چیزانی آیان ہمیشہ چکاس ءَ گران کنے۔ و اے چکاس گرگ شمئے جاری بہ بیت تا کدینا؟ حتی اذا بلغوا النکاح، تا وقتی کہ پہ بلوغت ءَ رسنت و سر، تا بالغ نہ بوتگنت، یکدم آیانا چکاس گران کننت کہ شمئے چکاس گرگ سبب بی کہ آ وتی زند ءِ بڈ و بارا شرتر وتی عقل و شعور ءَ کار بگراں و وتا ہیلوار بکننت پہ آؤکیں وقتانی بڈ و بارے چست کنگا۔ و آیانی مال شمئے کرا امانت انت، آیانی جند ہم شمئے کرا امانت انت و مال اے چیزے کہ اللہ آیان داتا، آ ہم شمئے کرا امانت انت۔ تا وقتی کہ بالغ نہ بوتگنت جسمانی اعتبارا و عقلش نیاہتا، مالش مدئے۔ حتی اذا بلغوا النکاح، مطلب شعور۔ پہ مردانگی قوت ہم، پہ اے احساس و مارشت ہم کہ اگر من لوگے، سانگے، سودائے، چکے، اولادے بہ بی، من چہ پیم وتی ذمہ واری ءَ ادا کرت بکناں۔ اے تمام چیزانی بابت ءَ آیانا ہمیشہ، چیا کہ شمئے چکاسگ پر آیاں یک قسم تربیتے و ہیلواری۔ فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم۔ وقتی کہ شما چہ آیاں نیک و بدے فرق دیست، نوں شما زانت کہ اے وتی شر و گندگ ءَ بالکل بلد۔ نوں آ وت زاننت کہ چون بگرنت، چون بدینت، چون بدارنت۔ وقتی کہ آیانا شما دیست کہ پہ عقل و شعورا اہتہ و رستگاں، شر و گندگے فرقا زانن، فادفعوا الیہم اموالہم، گڑا آیانی مالا چست کنت و بدیت ہمایانی دستا، بزاناں کہ وتی مالش۔ تا آ وقتی کہ آئی جاہ نہ رستگ اتن، ولا تأکلوها اسرافا وبدارا ان یکبروا، تا وقتی کہ آ پہ بلوغ و عقل نہ رستگ، پہ ورگ و ریچگ آیانی مالاں ہلاس مکن و پہ اشتاپی و پہ جلدبازی آیانی مالاں مہلینے۔ بدے چدا و بدے اودا و بور اشی و ببر اشی و اے لوگ و آ ماشین و اے مکان و اے سہت و زیور، اے قیمتی ئیں موبائل و گڑیال و فلان و فلان۔ نہ، چہ اے کاراں یکے۔ اے کاراں مکن۔ ولا تأکلوها، یتیم مالا اے پیما مہ ورے کہ اسراف ہم بہ بی، اے اشتاپی بہ بی کہ چہ آئی شعور پیسر ما چہ اے مالا وتی عیش و عشرت ساز و سامانا بگریں بوریں۔ ادا قانون ادا است۔ یتیم مالے پہازوک و پلے داروک دو پیمیں مردم بوت کنن، یا ہستومندے یا نزور و کم گشادیں مردمے۔ گڑا ومن کان غنیا فلیستعفف، آ کہ اللہ مال و توان داتا و دستے ماں، آ یتیم مالا دست مجنت۔ پہ ورگے جہت برو، پر آئی دین پر بکن، آئی چارگا برو، آئی آرگا برو، ہمیں وتی کراہا ہم وت بدن چہ وتی جیبا۔ ومن کان فقیرا فلیأکل بالمعروف۔ آ کسی کہ تنگ دستے، کم گشادے، وترے وس نرسی کہ یتیم مالے جلگ و دارگے سرا چہ وتی جیبا خرچ کن، گڑا فلیأکل بالمعروف، گڑا پہ مناسبیں اندازے چہ ہما یتیم مالا وتی سرا خرچ بکن۔ اے پیسرین دیوان تہا ما ہمے آیت اشارہ داتت غالباً و ما اے گوشتگت، سورہ بقرہ، در اصل سورہ بقرہ نہ، اے آیت ہمیشہ ہمدا ایں۔ اگر ہنچیں چیزے مئے عزیزیں دوستے و مئے گران بہائیں چاروکے ءَ مارت و محسوس کو، گڑا ادا اصلاح بکن کہ اے آیت ہم سورہ نساء آیت ایں۔ و ادا ہمے حکم ایں کہ ادا ہم یعنی تقوی تقاضا ہمیش ایں کہ فلیأکل بالمعروف، معنی اے نہ ایں کہ یتیم مالا پہ سلکین و شہمیں مناسبیں قدر ضرورتی ءَ بور۔ اشی معنی اشی کہ وتی جندے مالا ہنچو پہ سلک و سامان خرچ کن کہ ترا کافی بہ بی، وتی وردن ءَ کم کن، وتی خرچ ءَ کم کن، وتی پچ و پوشاک ءَ کم کن، وتی ایدگہ ضروریات ءَ کم کن، بلے یتیم ءَ دست مجن۔ چو مہ بی کہ یک بہانہ ہمے حوالے مردم ءَ برسی کہ ما و سالی چار جوڑ گد پہ وتا زرتا چہ یتیم مالا، دو جفت سواسوں زرتا، ما و اے گاڑیوک زرتا، ما اے لوگوک زرتا، ما نہ، اے کارا مکن، ہما جاگہ و کہ ترا وتی ہستاں، ہمایانی سرا وتی گزران بکن و یتیم مالا دست مجن۔ بلے دگہ یک کارے بکنے، فَإِذَا دَفَعْتُمْ إِلَيْهِمْ أَمْوَالَهُمْ، وقتی کہ شما دیست یتیم پہ عقل و بلوغ اہتا و سریں، نوں وقتے کہ شما وتی گردنا آزاد کنے تو آیاں بدیت آئی مالا، آیانی مالا دستا تاکہ دلجم ببن، گڑا اے وقتا یک کارے لازم۔ فَإِذَا دَفَعْتُمْ إِلَيْهِمْ أَمْوَالَهُمْ فَأَشْهِدُوا عَلَيْهِمْ۔ وقتی کہ آیانی مالا دئیگا بیت، شاہد بدارے۔ چو مہ بی کہ رندا پدا ہمے یتیم ءَ را یک وش نیاتکے ہمے بگوشی کہ بابا، تئی مال وتی ناکوا یا تئی پیرکا یا تئی بلکا دروا فلانی وارتا ختم کرتا۔ چے بوتا، چے ہستے، مردمانی دیما پہ حساب و کتاب و سرظاہری چست کنے تو بدیتے واہندار۔ فاشہدوا علیہ، آیانی سرا گڑا گواہ و شاہد ہم بدارے۔ آ گواہ و شاہد سبب بنت کہ کسی ءِ دل ءِ تہا اے ہبر مئیت کہ منی مال اے نہ ات، منی مال آ نہ ات، منا کمک دیگ بو، منا فلان دیگ بو۔ تاکہ ہرچی ترا دیگ بوت، اے سالا، دیمے سالا، آ دگہ سالا ہم تو اگر اے چیز ءِ بابت ءَ شک و شبہ ءَ کپے، تو گندے بابا، حقیقت اش انت، منا اے چیز، اے چیز رستگ۔ و اے چیز ءَ شر بزانت کہ وکفی باللہ حسیبا، و حساب گرگا اللہ بس۔ آ یتیم مال ورگ ءِ اجازہ نہ دات۔ یتیم مال برگ ءِ و رہت و ریچ ءِ و ہل و چل ءِ اجازتی نہ دات۔ اگر کسی اے کارا کنت، حساب دنت قیامت روچ۔ گڑا فانما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا، آئی واسطہ ہست۔ در اصل یک کٹمے و خاندانے تہا کہ یتیمے اللہ پاک کسے ءَ را کنت، اے پہ کلاں یک بلاہیں امتحانے۔ آ بزگیں جند ءِ واسطہ ہم امتحانے کہ آئی ساہگ چہ سرا دور ات، آئی نازانی ہر روچ برداشت کنت۔ و پہ ہما دگہ مردماں ہم یک بلاہیں امتحانے کہ باریں ادا نوں چے کننت۔ ہل و چل کننت و ورنت و جننت و برنت و گلیننت، اگہ مثلاً دہترکے پہ ہمے لالچے کہ مالے دگہ جاہ مرو، لوگ و جاہے دگہ جاہ مرواں، وتی چکے ءَ باریں تبے رعایت کن نہ کنت، نکاح دیاں، وکفی باللہ حسیبا۔ اللہ پہ حساب گرگ ءَ بس ایں۔ اگر کسی وتی رواج ءَ چوٹ کن، قیامت دیما ایں کہ قیامت اللہ رب العزت کسی حق ءَ دگرا معاف نہ کن و تمام آنی حساب رسی۔ مطلب ایش کہ یتیم ءِ مال و یتیم ءِ ہستی آ دارگی انت تا ہما وقتے کہ یتیم پہ وتی عقل و شعور بی۔ وقتے کہ پہ وتی شعور و کمال آت و فادفعوا الیہ، آیانا سر کن۔ سر کنگ ءِ وقت گواہ و شاہد بدارے و چون آیا وتی دلان تہ اے گپاں بزانت کہ حساب گروک اللہ ءِ ذات انت۔ اگر کسی جگاڑے کن، اگر کسی گوچڑی کن، ٹگی کن، اللہ رب العزت ءِ ذات شرتر زانت و یتیم ءِ مالا و حقا اللہ را معاف کنت۔ گوں ہمے دانکاں شمئے مرچی دیوان ءِ وقت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ کارا بیایتاں۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔